غادي نزديقن ألاغن إلا غادي نزديقن أكني نزمر نخدم تمورتنا ديك بيانا أمرح لكل ناقية لا بي سيفيل إن شاء الله أدور لو ما كان يخدم سي ان موفمون d'émotion pacifique. Au-delà pacifique, Drous, manière pacifique, Drous. Le MAC, c'est un mouvement démocratique. Où c'est Harari Qbayel, il y a un thème spécifique. Alors, le plus de talent, un référendum de l'autodétermination. باش نضبط ان ريفيروندوم كي يغتسل الكيباك الكيباك خدمت دو ريفيروندوم سقساني حدود الكيباك الناس اسك تبغى تقبض الكندا لا تبغى تموت وحدك سيني بردان لي كيبيكوا الناس انا نقيم الكندا لاني طلب يوجدوا ذاك بايدين باش تقارن يكوفرني ظن الا تموت الجزائر une et indivisible, وقلناتي دولة ديرهم ينمن ننتي الساقية مركتينين ثمورث الجزائر c'est une ligne rouge اللي كافل تكسير أنواع كي أطراسي cette ligne rouge أنواع هي أسك نشورك القبائل نقولي باش نطراسي لا ligne rouge كي نغالا دونك نكوني لو ما كنفار أكي قرأ الشيورك أجدو ذاك بايدي ما يلغى هذا هو يتمون الناس نخ أدي التموت ديال الجناس أدي فان غير الجناس وغير فنتارا تيبورا نظام كابو قبايلي إلا ندير خارج كابو قبايلي إلا ندير خارج أي سراجو كاتيمونت القبايل باش تيوغال الجسانسن الكورنسن الخارجي قلا مهلا غنسن ديبور القبايلي قلان يقلا دونك وكي كل نسعى دي برا اسراجون كان تابوت القبايل دير غارتيمونت باش نروح نكيني غير كندا وفي غير هادي اللي غاديين لما يعني مثلا تابوت القبايل 9 ديمونت ناس في كندا بنوي غارتيمونت القبايل في فرنسا بنوي غارتيمونت القبايل في اوروب بنوي غارتيمونت القبايل وغادي في نارا 900 ونسي جهه كنور قراص ماجد بوتمار اركز الماكيو اي خدمت مورا نظام وراه خدمه راه تموت القبايل خاطرش تموت القبايل لو كان تروح هردادير اسكن لاكارت دو اف ال سنين اتساه كيف راه كومبوزيني دونك يتمثل نكني اش نبغى نسكسير ايدوك القبايل اش نبغى on n'impose rien au peuple kabyle. Tout ce que nous demandons, c'est un référendum d'autodétermination. Mais il y a d'autres pour le faire, Yougir, Timonet, Maribanek. Nous, on respecte la volonté du peuple. Et donc, alors, voilà, pour ce que je dis, هدرك سوري دونك ماذا عيني انا نرح لازم نخلق عقبايليه اي انزيزبي سي العقليه عربو مسلمان نقدر ياكل وقاعد يخدم الدين اخاطر شنو زيك كيما زيغل يرضى الشيوي كان الدين غوالاكيا زيك إما زيغل تسمن سوا صربي تبدوش صربي بوافو صربي سفاين تقالس جمع ليمان تاكي ويقرر رايسيتي دونك كيف نكوني اسكي لا قد نخلق يوم قبايلي يومي الا غنسكني خافيني يقدرون يتمور النظام كسا 27 سنه يجي الا في كندا الزراعه يمكن تحط ليكونومي نغلي دي زاندستري وكلش دونك نكون باش نبغى نخلق عقبايلي وزكام ماشي عقبايلي يتزمرد لا بروف
أقبالي مي يروح برا يتسافي مانيس. أقبال هاديك شمغال باقي غادي يتسافي مانيس خير. أنواع إنتيد أنواع أجدود التلير أتساعد تسكر أميك نعيليك أتشكال صغر باز أديغر توسليت النظام ولاش تدونيك وكيل لا تشكال أميك أديغر توسليت النظام سيك سواست عمرو سيك لاني منك شامل دونك دا شو الطلب نكوني الطلب تيمون نتنا أكني إتلازيك نكوني نلا سليتنا نبغى نركن تلفنا دايكي ديال التوريزم بين انان امرح تموت القبايل تسعى الكنز نزمر نخدم اتنجيها ياكي نون تيكجدا ياكي نروح على سويس نوضع تيمورا سيت اون ستاسيون كليماتيك اكستراوردينير اسكا تموت القبايل ما تبغي تمونيتس تيكجدا كان يقتلاقي لف التوريزم ديالي نقول توت لاني وكيف غني انا التوريزم كلاسيك دابور القبائل داغني تسعى سكون ابل ليكوتوريزم هاكي هو اللي كتقدر لا ناتور هو اللي كتقدر لونفيرونمون ولا قرا ان الرز ولا ان تسخرب أين يغدي الزين لا ناتورنا ساعة حاشا سامعين لا التوريزم دو شاس خرس التوريزم سينيجيتيك ولكن لا مدينك بغينا نروح نخموم أتسكبل يلف حاشاكم سيدي توريزم دونك نزمر نخدم أين سعيك تمر في القبايل تزمر أسكا الراويس أدرب بحال ثاثن داكي ثوران ثبت القبايل سوارس يمكن دار دي تيكجدا ولا باش يخدم دي تيكجدا على خاطرش هذا بوياكي يزرع بلي ما تبغي تربط القبايل في مونت فاش غتسكن في الفلاح وتسكن في التوريزم في مراح ايه نكون بعض قبايلي معضل نخدم نتمقول كاسكن سوج ديالنا خاطر شنو ترجمنا في مونات وبعدو نزميراني منا سيثورا القبايل زمرني منسن مساس الواي يزرى شنو يخدم يسعى يوت التكفير واش زميرنا راه ديال السرسيف باسكو يزرى يمكن زرى موراني غون يتسوجاب باش تكون القبايل تزميري ماريس أذكى من الحراك كيما قلنا ماشي لا فيولونس نكوني في الكازاك دينا مساس الواي نو سوم لي ديرنيير كولومب خاطرش نكوني الكيرا مزيك تورا تبدل الصفة تورا الكيرا كلها الكيرا متكتوين الكيرا مسرسيف ولاش لا فيولونس ولاش ما تراجعوا ما كان اللي يجبر لا فيولونس غنظن طاس حسابات السنين الى قد من اسرع عيوبا باسكو خاطر شي كنيا دراو للي دراو لهنا ومبغارة هادي يزيل يدي ملاقي دي تموت وستكتيوين العقلية تجريط باش عاد خدم تموت النار وكينيا خدمة بغيني يستقبل التوريزم صغير نزمر تموتنا غنزمراش وتزمراش فرحان تمغرا تسالي يبقى كذا يوليك زوجين يكتبك زوجين ولازم رغم الجنيه دابا غادي يفوت شويه الوقت نبدا في الليل ديالي شويه رطعه ولكن نخدم نكوني غنضرب نخدم
غنخدم باش نسكا مثلا تموت القبائل تبوتيمون انتينس عاود دينير عاود هذا سيستير بدي تموت القبائل توجد وين تسعى تزمري مانيس كيفو كان يدي قارن لا شانتش غنطنطاس سواء والسيدارة باش تسعى تموت القبائل سواء الغدارة ديال السيلين باش تسعى تموت القبائل عرفتي مخوصان وين انا امرح زمري منا تموت القبائل زمرة تغال امنا سويس انتي باش تسعى لا سويس تسعى الفل تسعى فوناس خدمن لو ميور شوكولا اسود فل خدمن لي ميور ستاسيون دو سكي لي ميور ستاسيون ديفير ويرلون لا سويس توالت سي اون بيسونس فينانسيير مونديال إيه أي ثلاثن نبني أضرب القبائل يخدم يقدش باش تموت القبائل أسكا أتوجد أتيلير وتيلير من الجزائر جيش نكوني نوجد زمري منا وتموت لنا زمر ثورة مالي لا تبغى أدرس فهم تلقين يقلان عيني أنا نيوكا من رح أقرأ نوجد على خاطر شنو كان عاود مسلايا باش يقول لي اليوم كي تموت القبايل وين انا نمرح وكفو غرام دونك مالنا نسقسي تخرون عقلي داكيا وجدا زمرعا ودفكا يسالن يقلان امشي ينزبرن انسقمي مالنا انسقم ثمورتنا خاطر شي ولا روح خصك زفونا اللي الجايت وهما c'est une calamité, c'est une catastrophe. Ça met même en péril la santé publique. روحوا نعاود نسيك زفون عندنا البقايت حاشاكم وحاشاك برون الوسخ وزمر ضروري كيلو طاقم طوموبيل سريحة. دونك هي يتمثل نكون عاقل عن وجد لازم أنسفهم إمدانا باللي تموت القبائل الفلاح يكسو الراح تزمري مانيس وزمري وراويس تنمر تنمرتي كما سوينا كذا ما إلا وين بغانا البقايا بغانا تسقسي التوريزم اللي يمر في القبائل زمرنا تعدين ما إلا وين بغانا ديال كاسقسي زمرنا يعداش ديال كاسقسي ما إلا وين بغانا تقولنا ديال كاسقسي هادي عدا ديال كاسقسي قلنا هنا خاطر واقي ديال الدومالي قلنا يزمرا وديال كاسقسيين ولا شي يكمل واديس مالا شوف بواليك ساعتي ديالو ما إلا وين بغانا ديال كاسقسي ديال عدا هادلاكي السلام عليكم السلام هكا مثلا ولا كاسقسي مالا شوف غير دار نظر له واخا الناس عاود يدير عطا سايقين ديال كندا في غيفن في مورا امريكان تموت امريكان تموت كندا في فرنسا خاطرش نكوني ما نتمسلاي كان في فرنسا il se spécialise l'américain وين يكسان الشغل وين يكسان الخدمه هذا يغاد الاكسبير كاون دينا فيبتس والسيد داش خدمه ابار امرح خدمه غير كي تموت في القبايل خدمه غير تيكجدا خدمه غير الدراري كيدنا غيقربن تيكجدا وكلش اسمو جدير نخدم نوح سيد موتاكي دونك وكي كيقارن لا شانتش عطني ود النير وقدر السناره تمر تنسن والسناره تمر تنسن فوالا مي الا وكي بغا هادي السكسير عيني فم الراح اقرا على كير او ريبوندر ا فو كيس ديني لين ديني هضر ديني لين ديني هضريتي نعم اخ احمد
ايش كذا من حكينا الى وين ولا الميسورة ايش كي يعود من حكينا mais pour avoir la défense, pour avoir l'autonome, il faut bien autre chose que le tourisme seulement. Ah, on ne peut pas vivre avec le tourisme seulement, il faut l'agriculture, il faut autre chose. On ne peut pas vivre avec le tourisme seulement. C'est une question pertinente. Vous m'avez posé la question en français, je vous réponds en français. Oui. Moi j'ai vécu trop Allez. Le tourisme, c'est ma spécialité. Donc, oui. Le tourisme, il touche plusieurs secteurs. Parce que quand vous développez une industrie touristique, il y a tout qui va avec. Tous les opérateurs vont avec. Ça fait fonctionner les restaurants, ça fait fonctionner aujourd'hui même les maisons. Vous-même, si vous possédez une grande maison, vous pouvez commercialiser une partie de votre maison. C'est qu'aujourd'hui, la commercialisation du produit touristique, c'est extrêmement facile. Avec Internet, Airbnb, Booking.com, NIAC, Air, quand on développe le tourisme, on développe d'autres secteurs. Ça marche avec. Un hôtel, il fonctionne avec des restaurants. Les restaurants, c'est quoi? Ils ont une cuisine. Une cuisine, pour qu'elle fonctionne, il faut qu'elle produise des repas. Des repas, il faut un marché. Ça fait fonctionner l'agriculture. Ça fait fonctionner la sécurité. Ça fait fonctionner la culture. Ça fait fonctionner l'enseignement. Donc, ce qui fait le tourisme touche à tous les secteurs. Donc, c'est pour ça que, c'est-à-dire, un pays qui possède, qui recèle les potentialités touristiques, il est bien placé pour avoir des revenus substantiels pour subvenir à ce besoin. C'est encore mieux. Du coup, ce sera un pays nouveau, même pour encourager l'investissement étranger. Le gouvernement kabyle, il ne va pas exiger des sociétés étrangères qui viennent investir en Kabylie un taux de participation dans l'association. Vous qui veut investir, le Méditerranée, dans n'importe quelle compagnie, marda, aéro, la technologie, ils vont créer des emplois, et se faire à tasse. Mais les pays qui disent non, il faut que 51% de l'économie, 49% de l'avenir. Alors, nous voulons مرحبا يسك وبيابيليزي تيرا صغير بروجي مرحبا يسك. Voilà si j'ai bien répondu à votre question. Seulement il y a beaucoup à dire et seulement on n'a pas beaucoup de temps. Parce que avant qu'il soit comme il était appelé à l'RCD. Tout ce qui concerne le territoire, c'est des questions techniques qui vont faire l'objet de négociations, de discussions plus tard. Moi, j'essaie de développer des arguments que la Kabylie de demain a pour exporter son produit touristique. Bien sûr, c'est pas mal. C'est pas mal. Je vous souhaite bonne chance et moi on est là pour vous aider. Oui. Un peu le tourisme guide, c'est pas très populaire parce que il nous un petit peu, c'est méconnu. Le secteur guide, le tourisme c'est méconnu. Même l'agriculture, fait une
يكون الشغال. Mais le tourisme il va devenir populaire parce que vous pouvez dire dans le tourisme, il y aura le tourisme international, c'est-à-dire les Iraniens, Bardagir et Strapon, et nous d'avenir, il y a le tourisme national, c'est-à-dire le tourisme en Europe, et il y a une véritable politique touristique. Les manières, une véritable politique touristique, on va changer l'énergie de travail. لازم نكون وقاعد يخدمن اساو الحق اساو لي فاكونس و انا عقبالي الا خاص ندير دي كونديسيون باش هاد مرحب باش اغا ولا يخدمن اسكوز كامل اثنيايا الا قاس هذه الرياح الا قاس هذه ستافو باش هذه ساو دي ريسورس نيسيسير باش اديو غير خدمينيس نكني d'abord, est-ce que, il y aura une véritable politique nationale du tourisme. Ça va être un droit, le droit au repos, le droit au poste, n'importe le pays. Surtout un سوق الشغال إيه شوية نكون نكمل كوفري داك نفهم الغاشي أي ساعات مرتقبين في الدومين ديال التوريزم. ما إلا ويا ديك بغينا نفهم من ان بوان ديتيرميني ديال أزمرا ونضرب يكون رافو لاكي في مريح باسكو الكراتاس خاطرش توالي أمشي كلاك تابورتنا أبدا مكرجناش وتساو خاطرش التوريزم هادي il touche l'aspect humain. C'est pas donc c'est extrêmement sensible et il faut l'insérer dans un processus de développement qui touche tout l'environnement et le respect de l'environnement. الجمعية في الغاكير الحقيقة كما في الجزائر نكيني خبر في الجزائر نبعني أو دينا صح وحمي غرب نسلاح كما في الجزائر تابورت الجزائر نزرع غنمشي أخفي تجال توريزم إلا التوريزم زيد هادي لا كنا ولا نشطح أخمو في الجزائر إلا دير لي زاني 70 إلا التوريزم في الجزائر كاين اللي خدموا في بازار خدمنا في ان بو بارتو نسعى لي شارتر تصاوب لي شارتر زوج من الصباح يتصاوب لي شارتر إلا دابا هانيا وتحسي إلا البترول وتحسي نار التوريزم ديالنا يكشف البترول يكشف تدريب تاعي تصرف انت بوليزاريو تصرف انت فلسطين واش هذا التوريزم ديالنا الوغ كو الكودي يستخدم التوريزم ساقيم ودابا راه البترول عاد تعاونين الاندستري توريستيك من المغرب نعم تونس ضيع لما انا اكيد الدنيا ديال حتى وين كان ايد في ولا كيما مشطوح في التوريزم الجزائر خاطر شوف غير الهضره في التوريزم الجزائر السورفيين زمرا وي فوالا. Les prérequis des politiques de tourisme. Pour ce faire, notre gouvernement doit lever deux préalables importants qui conditionnent le succès de toute politique touristique. Ces deux ingrédients essentiels déterminants sont la paix civile, la propreté de l'environnement. L'ENA, l'environnement, la paix civile. La paix. Elle est la base du tourisme pour un État qui aspire à développer son industrie et sans elle, aucun essor ne peut être envisagé.
Cette paix ambiante doit régner partout et tout le temps. Nos villes et villages doivent être sécurisés et débarrassés de toutes les formes de délinquance par un corps de sécurité et de proximité et de protection. Il n'est fait tous loin il n'est un corps de sécurité. Sans ça, vous verrez le tourisme. ولا قالت لي لا ديلينكونس الا كتوريزم يبغض يزمر هذه الحدود كيف في ال 11 كيف il faut qu'ils se sentent en sécurité. Alors, il y a que la propriété de l'environnement. Un touriste ما يلقى القهوه يمكن يدير تروح للطواليت وتنوض كات ايتابليسمون اللي تكشف تفقد وزميرة avec ce un touriste, mais l'environnement n'est pas propre. Donc c'est des conditions importantes où les سيتورها انتخمم غف وقبالي موسكا أقبالي موسكا ذوني يكتقدرن l'environnement يكتقدرن جاريس يكتقدرن ثمورتيس ذوكير في الساقين أقبال قبالي أي سوجر أسكا أمكا تدير l'architecture informatique du gouvernement kabyle. Un sujet à le collègue de l'enseignement, bientôt, on va ouvrir une école numérique kabyle. Et là, le new kabylien, il sujet de l'examen, grâce, c'est un gouvernement de réflexion, c'est un gouvernement de combat. C'est pas un gouvernement d'exécution, mais un خدم أماكن تمر القبائل تساعدهم نتينس ويروا القبائل ما ولان دي كونكري الحاجة تبان السوالين يمكن يروحوا للعراقية صرف حفظ القرآن ينادي مجيد أن اللي مدن هضرات شوية في التوريزم صرف حفظ القرآن يروحوا خاطر حملة كابورتيو يمكن هيك الدنيا لتزورا الجساوي في الكندا ميلا عقليو الا غيو ذاكي قلا دونك كيفو قال يقلان دي برا زمر ما يفهموا بوي بخوا باللي اسكا تيمونت القبايل يوك وكذا يقتلشني لي كل انا كان ثبوت القبايل اتساو تيمونت ناس اسكا تكشفن اتولي مكاتو غير ثبوت القبايل دايني يوكذا لو كان يغزران أغيت شلاز أغيت ناس ولا تشوفون سيد موت الجزائر لما نزران باللي إنا تيدايت مقلات تابوت الجزائر تسفر القبايل إيه القبايل تورا أكقارن ممكن نخدم عيني كامل تابوتنا إنا تيد مسس الواي إن nous avons décidé de sauver la Kabylie et non l'Algérie. هاي ما طاش فوت الجزائر ولا ما مي تنبوير أدرك غير روحل نقول نقيم هوك نوكلير لاش نبغى نساليو تمر قبيله تبان غير الجناس انساوا والنا غير الجناس و ستوقدتنا وصاد شد نخلق تمر القبيله كاين غرق بجورنال الوطن إنك Karl Marx, il a visité l'Algérie. Ah là, je suis désolé. Il n'a pas visité l'Algérie. Il a visité Tamour al-Qadaï. Et qui est Tamour al-Qadaï? Et l'universalité, qui est comme pensée, qui est comme mode de vie. Ensemble, دايما نقبل الآخر. لما نقبل الزرانة لا، خاطر شغل الصغرنا ننزلوا في لا بريشتوا. الساكين هي تيمور دي برانيين تقرر هضروا في الدروا دازيل لي دروا دي ريفوجي القبائل سانتيزيك هذا يخدم ديال الحاجه هذا يرول سي تدار فيه تدار في النظام وصاروا زمرات التماثيل سي سكون ابيل اوجوردي لي دروا دازيل ما تهضرون في لا لايسيتي فهم عاود شو لا لايسيتي القبائل سيتي تقلل لك
نتقدر يركل ديالنا ما نتقالش مع الإيمان نهضروا في الفيمينيزم القبايل إلا زيغل سبثا زوار الغطس لا رينتين هنان لا كارينا فابان سومر ce sont des événements historiques qui ont été falsifiés, cachés, ailleurs, l'histoire, l'enzrouille, l'nissaden. Qu'est-ce que la Kabylie a apporté à la science? Oui, elle n'a rien apporté à la science parce que la Kabylie a été colonisée. Toutes les invasions successives, on n'a pas eu le temps de réfléchir. Mais par contre, la Kabylie sur le plan des sciences humaines, elle a apporté beaucoup. La laïcité, on n'a pas de police, c'est fini. Mais c'est la pire sanction. Mais il faut rien de se faire. ايش تقير القبائل الزرانه اسنان يقول لي ينصهر مزروج الى قبائل اظهرن باللي ديكدو يسعى اوليس دي دولي ثقيل وغيفني راه يجوز النظام اما ما كان فاض يرد تيساس يرد الحرمه يرد القدر القبائل الوغ اساكيو ما يقارن لو ماكس سي جروبيسكول شحال وقتا تجي بسناره بدن يمغناسنو كلش تسولد نيفني ملي برشا تسولد بني غنوليو لو كان عاد تقارن ولات فقامته يفكاد يناير يفكاد تاريخ اوفيسيال جاوا المساس الوايلس يقول لنا هذا اون باسي اوتر شوز يقول لي واقي ستي كومبا دار ريغار داين نكفى السوقيس دونك سكيفي الساكير القبايل زان زرن لاشو الماكينه يخدم فوالا إلى ما كنت مثلا كيقار ثبوت القبائل إوار نخدم من الربح نخدم إنرجي توريستيك الرئيس جو ريسبكت لما نيجي مثلا خمس وروث ايش كنبدو كيبغوا ياكيو غريب نو هذا كي غير ما ساعد الوقت غريب أتضرب La Kabylie a toutes les conditions pour faire une grande industrie touristique. Il sert de réflexe d'accueillir, l'hospitalité. أدي روح يوسخانيك أدي لدي تدك أدي فواياجور أدي تشوف غادي تفني مسير غادي ينس ديال الجبان غادي ينسى وكلش. نسعى لو سونس دو لوسبيتاليتي. ملي كاين خدمة راكي ديك الدورة راكي فرا غنمشي les Kabyles sont prédisposés, psychologiquement parlant, à accueillir. Donc ce qui fait la mentalité de l'âme, le tourisme de l'âme, c'est juste qu'il faut développer l'infrastructure aux normes internationales. C'est-à-dire même les hôtels, les auberges, les médellines aux normes internationales, باش وني نروح على المروك وني نروح على فرنسا ادي في le même confort فيكيل. ما اللي باش تدور على فيكيل حاشاكم اللي حالة وسخ وللسفارة لو نيسيسير
نقول السفر المكلي هنا ودي تغلرا توريست إلها في دوام باش تدرس تكور ميو هما كونسيرن لا مونتاليتي لكن ني غاكما لي كابيل لي كابيل تقرا في جوج النظام لي كابيل سون بريديسبوزي pour le tourisme, pour une industrie touristique florissante. Nous avons une école de télévision, nous avons les universités pour former des cadres, nous avons seulement il faut juste une éducation civique باش نفهمن باللي التوريزم لا سيكوريتي وكلش مي وادير نزمر vraiment avoir une industrie touristique qui peut rivaliser avec les pays, le Maroc, la Tunisie, la Turquie, etc. Mais là où Glenn, la question de Mataraguel était très pertinente. Il y a que nous avons dit Mslaïd, il y a كثير باش نقول خاطرش تيلت انا الحقيقه خاصك نسينا راه ما نقدر نظن وراه يمكن الحل الشغال مي نسعى ليكسبرتيز نكون قلنا بعض قبايلين نسعى ليكسبرتيز باش امر حنا بالتوريزم اللي نساو امكانيس للدبسه الجزائر. ديال مشوط ما إلا سعاد أسقسي عقرا فاكير وتعطي لها النوح الجزائر ساكير مرتبط به ثاني أنا أمر لو توريزم عقرا فاكير دايني السن دايني نخدم ونخدم دي في القبايل مازال نجمر عندنا في كاباس يتمر في القبايل غنفرجو كان ان شاء الله هذا تيموننت ماشي كان دوال اتيدير بصح اتيدير عداش شلهنا عداش بلا لا فيولونس نكوني نخبر لا فيولونس نكوني نقرا بغانا نراود لا فيولونس لاني بانن نكوني نخبر لا فيولونس يعطيك الصحة يا وليدي. Non. Les chefs d'idée, il y a des pays qui vivent que du tourisme. Leur économie est basée sur le tourisme. Je vais préciser un point, il pose une question pertinente. Le tourisme est une industrie fragile. C'est-à-dire, dès qu'il y a une turbulence, un problème quelconque, il n'y a plus de touristes. Oui. Mais le tourisme, bien sûr, l'industrie, la manière du tourisme, le tourisme, c'est une bouée de sauvetage pour une cabinet indépendante dès le départ, parce que c'est une industrie qui peut être florissante dès l'accession de la cabinet à l'indépendance. Ça fait l'air du tourisme. L'industrie, c'est des programmes de développement, à l'île, mais l'industrie du tourisme, elle peut être opérationnelle dès l'accession de la Kabylie à l'indépendance. Absolument. أنا غير خير. يون
Bon, ouais. Le débat commence à être intéressant, mais le temps il est haut, mais là, si Majid Fadagir, s'il y a des gens qui sont intéressés, on peut provoquer un débat profond sur le tourisme, surtout que vous habitez une région très touristique, avec Tikjda, avec Talagilaf, etc. Donc, ce qui fait. Ouais, donc, ce qui fait. Sincèrement, je ne m'attendais pas parce qu'on a engagé le débat, mais on s'arrête pour un débat très long. Donc, ce qui fait, vous avez un document sur le tourisme en Kabylie, et vous avez Majid scientifique. Le document يهضر كلش فعليا le tourisme. يعطيك الصحة يا جماعة. وي ما إلا ولا شي 6 أيام أو نفكر التعب إن شاء الله هو سينما باسكو ساكي شوية أون ايتي تركيبي اللي معليش ولا شو غادي نكون نفلاس معني سووال سوف ديال التيكتيوين نزمر نعوض سيني بغاول يكون القبايل يكون إلا نخدم في قبايلي ما بعض أرضي القبايليين دي برا يخدم تجميد تمقرات يمغناس المارك الذكية خاطرش ولا صار شوية الخدمانسن ذكية لما دين غماسن أسكر أمزروي عفني سجل سيسكن الندهف فين خدم ذاكين ولا غماس مجيد ذاكية تجميد تمقرات فين يخدم منا كل في بوران القبايل عاد خدمت مجيد اللي يخدم ذاكية خاطرش سلا بيرسوازيون عاد تفهم القبايل لنا بالليل لو ماك سي ان موفمون باسيفيك et démocratique. ولاش كبرني يظن ولاش فرصنا الديمقراطية باسكو داشو يديقار الماك يديقار كاينين سيغ عقدود قبايلية داشو تبغى واش نقرر هكا on n'a pas à se substituer au peuple c'est la volonté du peuple qui va primer la volonté du peuple ان شاء الله نورجني le référendum أتنسكسير تبغى ما تسيرين في الجزائر نبغى ما تساعدون في المنتنون ما يقبل في المنتنا نكني أنا غاد نزمر سنين غاد نهني نزمر سنيني باللي أنا غاد أقبالي مساس الواي أركز امتساس أركز يتكلم ثمور في القبايل نزمر في القبايل نزمر يوجدوا القبايل أكاي تنمرتي كالناس تنمرتي تنقرات كيميد تفوق لطوسات الرقع الصحريج بالقرية كتوالي لساعة شوط المشاكل تسوالي وشك وبرد الخدم أما الدولة أما ذي مسحاب أما ولا يون ذا شو تتكلم كارغورنا مي كل شاو الدنيا توجور نفتشنا ورنتخ هذايا ورنتو على راه فير أخطر كل اللي فيه سيريلا أقراضي صوابين لا نتصدر في موننت نتصدر بلا ديبوندونسي لا كابيني نكون توجور منو غادي يكمل ورسالة شاش مرة يحبسوا منه توجور أذكمل أختي منا أسوري فينا مازالت نرلو حاشي نكوني أوني كونتر أولا يون نكوني كونتر أنا بويا قيام هرسان أما كورا قتالي قنا قد دير قبايل نكوني كونتريس ورسل كنوارا ونقبل أنا ذا زدك من داك ويا كزايري أنا بوا زايري طونكا ساكي نتيني أنخدم لي زاكسيون لا أو هربي تيمورا القبايل كثرين القبايل قد خدمت لي زاكسيون هكا أما ذا يديو سنة في القبر نكوني نصفى بالعباد الدقر بالعباد أرا خدمان دي تلويث بالعباد إكخضان أمنو بالعباد إكتقبل الكل هذا هو كم هرسان أتنقبل المخنة أتنقبل سستيلونا أماكن مثلا كيكلاتي كندا
يقلان للضمان التوريزم اساكي يسال يهضر فاين يهضر يسال يهضر لكابيني ذا شو لا ريشاسي صار تقبيلي تمور تقبيلي ثوني قارت سالا ريشاسي نس تمور تقبيلي ذو سكينة في البترول لكن السن البترول كي وجابوا الجزائر شوال كان واحد السن اما البترول كي الصحراء كي السن كوني فكانا ضربي لا ريشاسي مور تقبيلي فكانا ضربي تمور تقبيلي التوريزم اللي مور تقبيلي إفكار ضربي أمادي ملتقبالي إفكار ضربي يركزني غران لما كي يفوت برماشي تما فرحات أما شخص الواي فرحات السعيدة قدي مينيستيك لاتي هنا قداش نسعى لا ريشاسي ساعات ملتقبالي أتسالقني فرات تقول غير لا نساعات تقول غير كي تي ضربي تقول أخطر نكوني ماشي نفعطوني ندلو نكوني يعطوني شعار الجس نكوني إفكار ضربي يلا غلا يوسع نسعى لكثر بحال مثل عاد يوسف في كندا اتوالي تا ملتقبالي تشوف تكشف لي التوريزم تكشف لي كلا تكشف لي موسلي تكشف لي كلش وذا شراو الدنيا نكوني سموسو ما كان ضاد مالكريا كي غتسمعوا كل ما داخل ما قديش ادي كار واش رايلي نكوني توجور مثلا نروح الدين اقلا غدا كابيني ليبريا دي فوندوت بيف مساس الوال même le président Kabyle تنوير في الول وتنوير في كمان عند يوسف أرداكي أساكي هضرت كان في التوريزم تمور تقبيلي تعطى ثاني الضمان التوريزم نكوني يونار كدرا يمثال كل حاجة أساكي يوسف باش المينيسترنا يهضر في التوريزم أسكا عندنا هو يهضر في النظام أسكا نسعاو لا سونتي سا ليديكاسيون سا نكوني هكاكي نلحو أكلي كلاق الحاجة كل يوم أكي يهضر في الضمان وتنوير في الول المهم لاكسيون تعدى ناس ثاني الحقدها الصحاري يجي في كدواليس وثاني مرتي نساب فرانك مثل تاكي قال انا اقرا كي خبيث مثل تيك تابور القبيله تابور تيك كابيلي ليبريا ديبوندونت كابيلي ليبريا ديبوندونت اما السكنوي تيمونت اما الساكي تيمونت تايا وين كان رايدون ام زرويا ثاني يكتب ام زرويا يكتب شوي نقلق الحال ولا شق ستيكر كاس نكوني اقلا ارسلت كان ولا شغالين الرجال اسكا مع التاكي ولا شريعه حبسات اسكا داسلاكسيونال لا تخدمها ودايما لا تخدمها اقلي داكي توجور ارسلت شغالين الرجال ولاش كابيني ليبريا دي بوندو تاع في الوقت